سلام علیکم گلیں چاروکاں، وش اتک اللہ بخش شیر یوٹیوب چینل ءَ، ہر کجا سلامت بات ئے۔ جی چاروکاں، مرچی عید ءِ سوبیں، ما ہمشی تیاری کتہ، روگاں عیدگاہ ءِ نیمگا، بیائے ما ورے دارے بکنیں۔ شروع ہوئی تھی۔ گاڑی والا بھی ویڈیو کش کرتا نا، کور راہ کتا۔ گاڑی والا دور۔ شما کور راہ کتا؟ آؤ۔ اچھا، شما ایک پجے کوئے گا۔ اے کوڈن بازار ایں، زنڈیں عیدی مرچی۔ چوناچہ مرچی بازار رش نہ بوگ سبب اش کہ کوراں آر کتا و اے دشت بہ بنت، اے گانڈوی، کوہک، مکسر، بشلی، اے درائیں مردم گٹاں۔ چمے خاطرا کوڈن زیادہ رش نیستیں و چوناچہ زنڈیں عیدی چو رش نہ بیت، پرچا کہ گیشتر مردم نماز کنت روتیں قربانی کشیت۔ ہاں؟ چیا؟ کئی چنگ چنگ؟ ہاں؟ چنگ چنگ کئی؟ ہاں۔ کشی نہیں۔ کشی نہیں؟ او، تر ناگر شارا۔ آؤ یار۔ اے رند درو گٹی ہو۔ جی چاروکاں، اے عید ءِ دومی روچ ایں۔ چمے استا عیدگاہ، عید ءِ نمازا ہچو مردم نیتکگا، دشتانی مردم ہمے کور ءِ وجہ چہ کہ کورا گٹ کتگا۔ اے ڈڈے کور ایں، اے پلے مئے بنگا، درنگا پل تیار نہ ایں۔ چمے استا مردم گٹاں۔